هاڻي ڀلا ويري ڀري. اڄ سکڙو پاند پينار جو. هي به جا داتا سائين وشنداس جگديش لال جمنو مل ڪالو پريوار جي ديا ڪجو شڪتي ڏجو داتا هميشه شيوا ۾ رهن سگهه به ڏجو داتا سنڪٽ وگهن سڀ دور نعمت ڪجو داتا اوشو ٿاڻا وارن جي مٿان به ديا ڪجو داتا ان جا ڪاڄ به راس ٿين. نيتو ڪوڪڙيجا جي مٿان به ديا ڪجو جهولو ڀريو داتا. شام لال گڊم بڙيا جي به داتا اندر وڃي رهجي اچي. اکنڊ جوت تنهنجي سدائين جڳي ٿي. چڱي تنهنجي مندر ۾ رونق لڳي ٿي. ڇو ته سنگت جيڪا تنهنجي سهاري تڳي ٿي. نه ان کي زماني جي گردش لڳي ٿي. نه ڪنهن کي ڇڏين ٿو نه مون کي ڇڏيندين. وسڻ شاهه منهنجو مددگار ٿيندين. جانوء جي به شيرا منڊليء جي به رهجي اچي، منهنجا شهنجا شاهه راجو رچنا جي به رهجي اچي، راجيش جي به رهجي اچي، ديا ڪجون ڪرپا ڪجون. اسان جي بچارام به در تي بيٺو آهي، ان جي به رهجي اچي، ديا ڪجوس ڪرپا ڪجوس. ٺاڪر داس ايل ڪي ٽيلر وارن جي به رهجي اچي. لک جي رهجي اچي، مهر جي نظر ڪجو. گنگواڻي پريوار جي مٿان ڪرپا ڪجو. ڪاڪو موهن داس جي به داتا درم جي رهجي اچي. اچڻ جي آس ڪري. جيئن رهجي اچي منهنجي. اچڻ جي آس ڪري لال تو وٽ گهوٽ گهڻا. ٻيا به ڏاتر ڏيهه ۾ تو ۾ مرد مڻيا. هاڻ ٻيا جوشي جنگ گهڻا. تون ته قائم آن ڪل يگ ۾. قائم آهين ڪل جگ ۾. ٻيلي قائم تنهنجا ڪم. اتاري هر واهه کان. وامو لاهج غم. او هاڻي رکجين لاج شرم. جو ڍڪيء ساڻ گذار جو. ڪمليش، ديپڪ، لالچند، مانڌومل، ڊاڪٽر اشوڪ روهڙا جي به رهجي اچي ديا جي نظر ڪجون ڪرپا ڪجون. هيء سنگت سڀ سائي ٿي جنهن ۾ جوڙ جڙيا. ويا ڍولا واڏي هوا تو ۾ مرد مڻيا. تنهنجي سک تي آڻي پچي کي ته پيا. جو نالي گدي امر لال جي. نالي گدي امر لال جي اڄ صلاح ٿيم ساوا. تنهن جي طالب سان اڄ ڪير ڪري دعويٰ. ڪير ڪم ڪري لاوا. صاحب کڻي سولا ڪري. اي منهنجا شهنجا شاهه، جيڪي به ديسي پرديسي جيڪي توهان جي در تي نه پهچي سگهيا آهن، منهنجا شهنجا شاهه پنهنجا در کوليو، مهر جي نظر رکيو، ڪرپا ڪيو سنگت جي مٿان اچي ڪري توهان جو ديدار ڪن، توهان جو درشن ڪن، مهر ڪجو، جيڪي آيا آهن، جيڪي نه آيا آهن، انهن سڀن جي مٿان ڪرپا ڪجو، ڌرم شرم جي رهجي اچي. مهر ڪجو هن مهاماريء کان بچايو، سڀن جي مٿان ڪرپا ڪيو، رحم ڪيو جيئن رهجي اچي. اچي ڀر جهليو ٿي ڏکيو وقت آهي. زماني جو ڦيرو مٽائڻ ٿو چاهي. مصيبتن دوري پٺيان پئي آ ڪاهي. خبر ناهي تقدير جي مرضي ڇاهي. پر لکيل انگ اوکو اچي تون ڪٽيندين. وسڻ شاهه منهنجو مددگار ٿيندين. مان تنهنجو تون منهنجو. سدا ساٿ ڏيندين. وسڻ شاهه منهنجو مددگار ٿيندين. اسان جي ڪشن چند پريوار جي رهجي اچي. گنگواڻي پريوار جي مٿان ڪرپا ڪجو. روي واڌوا جي به رهجي اچي. پيارو منومل به شيوا ڪندو رهي، مهر ڪجوس، ڪرپا ڪجوس، ٻيڙا پار ڪجوس. اسان جي نامديو گئوشالا واري جي مٿان به ديا ڪيو، ايس اي ايس گئوشالا شيوا ڪندا رهن، مهر ڪجو داتا پوڙهي. سنيل دسيجا، رميش ماکيجا جي به رهجي اچي، ديا جي نظر ڪجون، ڪرپا ڪجون، ٻيڙا پار ڪجون. گهڻا تنهنجي در تي آسائو آيا. گهڻن جا تو ٻيڙا ڀڻي سان لڳايا. هزارن جا لايا ڪيا تو رجايا. ڪنهن ڏنو نام ڪنهن کي ڏنو ڪنهن کي مايا. اڏي ٿو سڀن کي مون کي به اڏي the. وسڻ شاهه منهنجو مددگار ته مان ٿيندي. تنهنجو تون منهنجو. سدا ساٿ ڏيندي. وسڻ شاهه منهنجو مددگار ٿيندي. بول شري امر لال ڪي جئي، شهنشاهه پارو شاهه صاحب ڪي جئي، ستگرو وسڻ گهوٽ ڪي جئي، سائين امرداس صاحب ڪي جئي، بابا چيتن رام صاحب ڪي جئي، سائين گوپا رام صاحب ڪي جئي، سائين سکرام داس صاحب ڪي جئي، پوڄ پتا سائين آتما رام صاحب ڪي جئي، سائين گرمک داس صاحب ڪي جئي، سائين ارجو رام صاحب ڪي جئي، سائين درمو رام صاحب ڪي جئي، سائين جيون رام گهوٽ ڪي جئي، سائين سيو رام صاحب ڪي جئي، سائين روپا رام صاحب ڪي جئي، سرو ساڌن سنتن مهاتمائن ڪي جئي، آيو لال سڀئي چئو.